السلام عليكم ورحمة الله، معكم بروف يوسف طالبي. في هذه لي فيديو غنبداو نتكلموا على الأجزاء، نشرحوا الأجزاء ديال لو رومون إلي تيت اون فوا ان فيو كوبل اورو اللي في البروغرام ديال دوزيام اني باك، ولا بالنسبة للناس اللي بغاو يدوزو باك ليبر. في كل فيديو غنتكلموا على شابيتر، على جزء، غنعطيو جميع الأحداث وجميع التفاصيل ديال هذا الشابيتر، دونك الشخصيات والأحداث اتسيتيرا. دونك غيكون في كل فيديو الشرح كما قلت، وغادي نقراو مقاطع، يعني بزاف غناخد لي ريزومي، ناخد مقاطع من هاد الرومو باش انكم فاش تصنت هاد الريزومي بحال الا قريتي لوفر كامله. دونك غنحاول نعطيك جميع ما يخص كل شابيتر، ما نحاول نزقلو حتى شي حاجه مهمه. alors chapitre 1 donc يبدا من la page 5 حتى la page 11، من الصفحه 5 حتى الصفحه 16. Le roman commence, le riwaya ghatbda, par la présentation du village où habitait autrefois Bouchaïb. Ghatbda l'qissa, katklemna ala le village li kayish fi chhal hadi Bouchaïb, li huwa le personnage principal et sa femme. Hna had la femme de Bouchaïb ma andach l'ism diala. Hna arfin donc had le couple, donc kitkoun Bouchaïb l'homme, rajl, et sa femme, smia diala ma yadkoulannach fi riwaya. C'est un village qui se trouve dans une vallée dans le sud du Maroc. Un village qui est une vallée, une wadi qui est cachée sous la dans le sud du Maroc, le Janoub du Maghreb. Maintenant, le village n'est que ruine. Le village ou la kharab major hanté par les reptiles. Qu'est-ce que nous fait les zawahif, les hayawanat zahifa et les animaux sauvages. Le vieux couple, donc le couple, donc je vais dire le couple, donc Bouchaïb et sa femme. Bouchaïb et sa femme menaient une vie au milieu des familles nombreuses et bruyantes. يعني في القديم كانوا كيعيشوا هاد الكوبل وسط العائلات يعني نومبروز العديده والصاخبه اللي كانت ضجيج، يعني من قبل كان هاد الفيلاج كان عامر بالسكان وكان تعم فيه الحياه. بوشعيب est un homme qui avait beaucoup voyagé dans le nord. غيتكلمونا يقولنا بان هاد بوشعيب واحد الراجل اللي كان سافر بزاف في الشمال دو بيي اي اون بارتي دو لوروب وفي واحد الجزء من اوروبا على لا ريشيرش دو لا فورتون، وكان كيبحث على الثروه كي نا با تروفي الثروه اللي ما حصلش عليها. ابري بليزيور بيريبل او نور اي دون اون بارتي دو لوروب لوم يا في لو دوميسيل. دونك من بعد ما سافر في الشمال ديال المغرب وفي اوروبا فين غيلقى دوميسيل، فين غيلقى السكن ديالو، فين غيرجع يسكن هو في هذا لو فيلاج، غيرجع لو فيلاج غيسكن تما وغيتزوج ويعيش واحد الحياه اللي هي هادئه. depuis son retour au pays منذ العوده ديالو لهذا البلد يعني المغرب، بوشعيب n'était plus tenté par le nord. دونك فاش رجع للفيلاج صافي ما بقاش كيهمو انه يمشي للشمال. il ne voyageait plus que pour se rendre à tel ou tel moussem. ما كيسافر غير باش يمشي للمواسم انويل سنويه comme celui de Sidi Ahmed ou Moussa et il ne ratait jamais le souk hebdomadaire. وما عمرو كيزقل السوق الاسبوعي، يعني هاد بوشعيب في الفيلاج شنو كيدير كيمشي ديما في السوق الاسبوعي. و il allait à Dodane كيمشي على الحمار ديالو tous les mercredis. Annan timide et bien mieux traité. يعني واحد لان mieux traité كيعاملو بوشعيب بطريقة مزيانة que les badauds de la région. C'est un bon croyant. بوشعيب مؤمن، يعني مثالي كيحترم الصلاة ديالو التوقيت ديال الصلاة. F1 lettré يعني كيعرف يقرا ويكتب. كي بوسيدي ا مازاغون يعني عنده في جديدة اون ايشوب واحد المتجر محل تجاري لوي بيرميتون دو فيفر اليز. بفضل هذا المحل التجاري اللي كاريه في مازاغون في جديدة كيعيش بالاريحية ديالو يعني بالفلوس ديال الكرا دون سو فيلاج روكولي في هذا الفيلاج اللي معزول. انسي لو فيو كوبل بهذه الطريقة بفضل هذا المحل التجاري لو فيو كوبل مونجيتيل دو لا فيوند كياكلوا اللحم plusieurs fois par mois des tagines préparées par la vieille qui s'y connaissait. فهاد الرومون غيتكلمونا بزاف على هاد لا فيي فام انها كتعرف طيب وكتوجد اطباق لذيذة للزوج
ديالها. Cela donnait lieu à un rituel. Donc, rituel هو طقوس، يعني هذا الراجل مع الزوجة ديالو عندهم واحد الطقوس، هو أنهم ديما مورا في الغداء ولا العشاء كيجلسوا كيهضروا كيجمعوا، من بعد كيشربوا أتاي، وهاد بوشعيب كيكمي لي سيجارات ديالو. Extrêmement précis, seul le chat de la maison y assistait. يعني هاد الطقوس كيحضر ليهم فقط لو شا، هاد القط اللي هو عزيز على هاد لا فيي فام. Car il était tout aussi intéressé que le vieux couple. Bouchib, le personnage principal, donc Mansoch Anad Bouchib, ou le personnage principal, tenait la comptabilité de la mosquée. Wolim Klif, Blihisabet, Diel Msjid, Diel Hadak le village, Diel Hadak Douar. Sur un cahier d'écolier vert. Bouchib, qui était un enflous, chapitre 1 en flous, يعني هو انه policier de village. يعني هذا بوشيب هو بحال البوليسي ديال الفيلاج، بحال المسؤول على الفيلاج. Veillé au grain, هو اللي كيرد البال للمحاصيل الزراعيه. Rien ne pouvait tromper sa perspicacité. يعني رد البال، حتى حاجه ما يمكن ليها انه يفلتها. Les biens de la mosquée, يعني هاد الممتلكات ديال المسجد، يعني عارفين المسجد كيكون عنده أراضي فلاحية، à savoir les récoltes اللي هي المحاصيل، aller au fqih en exercice، كتمشي للفقيه اللي كيكون كيصلب الناس، qui en était le légitime propriétaire، هو المالك الشرعي، يعني الإمام ديال المسجد، هادوك المحاصيل ديال الأراضي الفلاحية اللي تابعة للمسجد كياخدها هو. بوشعيب rédiger les lettres, qui écrit les rassail, qu'on a un abouchib, ou qui a fait qu'il écrit, qu'on envoyait aux siens, qui écrit les rassail, et qui a fait qu'il écrit les rassail, par le truchement d'un voyageur plutôt que par la poste. Il y a des rassail qui écrit les il expliquait les réponses et donnait des conseils. Bouchib qui شرح للناس كيقرا لهم الرسائل كيصيفط لهم الرسائل وكيعطيهم نصائح aux indécis, الناس اللي مترددين. Il vivait comme il l'entendait après les vagabondages de sa jeunesse. Donc Bouchib كيعيش في هذا الفيلاج مرتاح مع راسو من بعد لي فاغابونداج، يعني من بعد فاغابونداج يعني داك المسافره وهذاك فاغابونداج، يعني داك المشي والمجي اللي داروا في الشباب ديالو. دو سا جونيس دونت إل إيفيتي دو بارلي، يعني هو الشباب ديالو إل إيفيتي دو بارلي دو سا جونيس، كيتفادى أنه يتكلم على الشباب ديالو. هادشي علاش غنشوفو هاد لي فيلاجوا، هاد السكان ديال الفيلاج كيتكلموا على بوشعيب، حيت ما عارفينش، يعني بالنسبه لهم بحال شي شخص يعني غامض. الو لي فيلاجوا ميرموري كيتهاو يتكلموا بشويه، كيتكلموا عليه كي لافي ايتي اون بريزون دون لو نور، كيقولوا انه كان في الحبس في الشمال. الى في دو لاطول، كيقولوا انه الى في دو لاطول يعني دوز الحبس. سو غايار دوفوني ان سان دون سا فييس ديزاتيل، الى ميم ايتي سولدا، كيقولوا انه كان سولدا عسكري. Quelque part, chez Blassa, ajoutez les plus finaux, si c'est ça que vous appelez faire de l'atoll. Mais il a déserté car il trouvait, car il a trouvé ce métier, ou il a déserté, car il a trouvé ce métier pénible, et dangereux. Rien de, de tout cela n'est tout à fait juste. هادشي كامل اللي كيقولوا هاد الناس، هاد لي فيلاجوا، انه دوز الحبس، انه كان في العسكر، انه خرج من العسكر لان لقى مهنه خطيره. Rien de tout cela n'était tout à fait juste. حتى هادشي اللي كيقولوا ما كان صحيح. Seul le vieux Bouchib, بوحديتو بوشعيب، détenait le secret de sa jeunesse enfoui. هو الوحيد اللي كيعرف لي سكري اسرار ديال الشباب ديالو. Les deux vieux, Bouchib donc et sa femme, vivaient en bon terme avec la nature et les voisins. Bouchib qui vivait en fermin avec la tabia, la tabia adaïa, ou la tabia qasia, le jibel, etc. Et les voisins, ou jiran, ou quelqu'un qui vivait en fermin, salam.
Et même s'ils n'avaient pas d'enfants, donc Bouchaïb et sa femme, maintenant, je disons des enfants, maintenant, je l'oublie. Au frère de Goulna, un chapitre, un Bouchaïb, au Maratou qui est Ishub Salam et Jiral, et un maintenant, je dirais qu'il y a Rajib Dilhom Sda, maintenant. Il ne profite aucune amertume. Voilà qui, maintenant, je l'oublie, voilà qui, moi, je suis comme qui. يعبروش على الحزن ديالهم يعني راضين بقضاء الله والقدر ديالهم بيرسون نوزي لا احد يتجرأ ابوردي سو سوجي حتى واحد ما كيقدر يتكلم على هذا الموضوع مع بوشعيب اي سا فام يعني الموضوع ديال الدراري سو سوجي تابو يعني هذا الموضوع المحرم هذا الموضوع يعني صعيب انك تناقش معاهم كار لوم ستيريل كار لوم استيريل يعني لان هذا بوشعيب هو اللي عقيم عاقر ما كيولدش. Fin du chapitre 1. Il y a un passage dans le chapitre. Il y a un passage dans le chapitre 1, la page 11. Il y a un dialogue entre le couple. La page 11, il y a un dialogue entre Bouchaïb et sa femme. Il se leva, Renaud de Bouchaïb, fit sa prière, puis revint. Ils mangèrent calmement, ou la soirée, c'est chaud. Il lui parla, donc il, Naya Bouchaïb, il lui parla de sa journée à la mosquée. Donc Naya, l'Hadat, le chapitre 1, 4, 12, Bellil, Bouchaïb, Mazouja Dielo, qui était chaud, ou Retklimha, l'Hadat, Dienar, Ashnudarf Nahar. Et l'entretien de la vache. يتكلموا على لا فاش البقرة اللي عندهم دو سي بول بون بوندوز على الدجاج اللي كي بون بوندوز يعني كيولدو مزيان كان شا سوفاج ايغورجي ولكن واحد لو شا سوفاج واحد القط بري ايغورجي دوبوي بو كياكل ليهم هاد لي بول وهنا بوشعيب بغى يقول لمرتو انه غيدير واحد لو بياج واحد الفخ لهاد القط البري ils parlèrent encore un bon moment بعد غيزيدو يتكلموا Le vieux fumait en avalant de toutes petites gorgées de ce thé vert. Donc le vieux fumait, donc Bouchaïb ben Lachar Raikmi, en avalant de toutes petites gorgées de ce thé vert de Chine. De Chine, chinois, qu'un ami lui envoyait de la France. Les Sadek Diallo, c'est le France. Un thé prohibé qu'il appréciait plus que tout au monde. Plus tard, ils s'allongèrent côte à côte et s'endormirent sous le ciel étoilé du sud. Chapitre 1. Il était une fois un vieux couple heureux. حاولت انني نتكلم لكم على الاحداث كامله بالتفصيل وقرينا دي باساج من لو رومون يعني هذا لو ريزومي راه الاغلبيه خديت دي باساج مقاطع من لو رومون يعني انت كتقرا دي ريزومي بحال كتقرا الرومون الموعد ديالنا الفيديو الثاني ان شاء الله غيكون على شابيتر 2 ان اعجبك الفيديو لا تنسى الاعجاب والاشتراك في القناه